رؤيتي. ونترك لعبد الرحمن الزيد وللخبراء التحكيم ايضا الكرام. ركلة حره مباشرة، لويس ليال، اوه جول اهلاوي ثاني. ليال يسجل في الدقيقة 15، يسجل هدف ثاني للنادي الاهلي. كره لا شافها فواز، لا شافها دفاع الاتحاد، حتى المعلق ما شافها الا هي في المرمى. هدف قوي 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 من لويس ليال، يسجل واحدة من أجمل الأهداف في كأس خادم الحرمين الشريفين. نتابع، قوية جدا وعلى يمين فواز القرني، وهدف أهلاوي ثاني مع الدقيقة 15. الديربي يقلب فيه النادي الأهلي النتيجة ويتبقى نصف ساعة. هدف ثاني، نتابع مرة أخرى. شوف، بالرغم من التغطية الدفاعية، كرة تخترق حائط الصد البشري الاتحادي.